آرزوهای ناتمام. این سرگذشت اصلی واقعی دارد. مکتب را هم ختم کردم. اکنون باید چیکار کنم؟ به دانشگاه داخل شوم. مبلغ کافی ندارم. بالای همه این کسی را هم ندارم که خرج تحصیل مرا دهد. ای خدا، چیکار کردم رو نمیدونم. شاید به مهاجرت مهنتی به روسیه روم، به مثل دیگر رفیقانم کار کنم و خرج خانه را تامین کنم. اوهو، السلام علیکم. چخیلی بچه، سوزی تنجی سلامتیت خوبه؟ خیر، دیگر کرونا است. بهترین کرونا است که باشه. خوبه گنی. راستی یک چیز پرسیدنی بدم. من به روسیه سفر کردنیم برای کار. نیکی راستی جای کار انیق ندارم. بالای همه زبان خوب نمیدونم. تو نمیتونی کمک من یاردم کنی؟ تمام بهترین میشه. رحمت کلان. خیر من نباشه حتما حجتوم تیار میکنم. لباسوم جمع میکنم. اومدم که رسیدم ایروپورت شما دا زنگ میزنم. میشه؟ مالش. خب رحمت کلان. خودتون احتیاط کنید. خب. خدا رو شکر. این هم حل شد. خدایا، یگانه امیدم به توست. من غیر پدر و مادرم دیگر کسی را ندارم. آنها را در پناه اسمت خدا نگه دار. دوستم در کجا باشد؟ تلفنش رو هم نمیگیره که. کن یک بار دیگه زنگ میزنم که تلفنش خاموش است. یک بار دیگه زنگش میزنم. Абонент временно недоступен. Перезвоните позже. تلفنش خاموش است. اکنون آواز زیادی چکو میکنم؟ بیا به تقایم زنگ میزنم. آینده با کیه ای زنگ میزنه؟ صدقش. الو. السلام علیکم تقا. و علیکم السلام. تقا چه خیلی شما است؟ میشه رحمت؟ کی؟ نشناختم. من مصطفی ام تقا. مصطفی؟ بله. جیان تو چیکار میکنی در اینجا؟ بخشش تقا شما را آگاه نکردیم. یک رفیقم گفت که بیا همینجا گفت جای کار هست پیشواز میگیرم. اومدم تلفنش نمیگیره. تلفنش کشتگیه. بابا یا پیشکی زنگ نمیزنه که من بیام خدمت پیشواز بگیرم تا ایرپورت شکوفسکی دایی؟ بله. خیر بسینم من اومدم. از یاد دقیقه بس. خوب تقا بخشش. خدایی چیکار کرده باشه؟ چی گپ شده باشه؟ خدا رو شکر. تقایم گفتن که حاضر میبینم. السلام علیکم. سلام. چه جان؟ سلام. خوش اومدی. بیا در اینجا باگاژ زمون میریم خونه صحبت میکنیم. نه از اومدی اخی؟ نه. تمام شین رفت. کی باشه؟ جان بکن. کو بیا جان. بیا کوخنی بیا. بیا.
Ассалому алайкум Таво. کو بیا جان توا اینجا شین کن چه خیرشی حجت ها را سپردی ایرادی Ташаккур Таво. Не рости. او چی دار Нашуд спора Таво. Ҳам тараб мушкиле шудааст дар ҳолатон. Мо бояд Таво дар миграсиони карта корро интихоб мекардем, аммо иштибоҳ шудааст хонданро интихоб кардем. او پیش از اومدن با یک زنگ نمیزنه که توا من چی را انتخاب کنم در کجا خط کشم چی گویم آخی چی گویم که نگفتنم بهتر است دوستی گم آخی بیا من نگویم دوستویم زمانتا سرد خط شد охир Таво нахостам шуморо ба ташвиш гузорам. Шояд ягон илоҷаш бошад Таво. اکنون چی باید کرد؟ بله یک شناسم هست خودی حاضر زنگ میزنم اکنون تو رو به سرحد روانه میکنیم از این جانب وقتی من برگشتن آیی درس خواندن نیو بلکه کار نمیست فهمو؟ خب Таво беҳтарин мешавад. حال من نگاه تلفنش رو به تو میدیم خودت زنگ بزن از نام من گپ زن Ташаккур Таво беҳтарин мешавад. تمام Таво, як мушкилаи дигар. چی مشکلی ای بابا؟ ҳуҷҷатҳоро ку мекунем. Масъалаи кор чӣ мешавад? آخه جان مسکو شهری کلان حجت‌هایت رو آماده کن جای کار یافت میشود آخه با اون نفر زنگ زدی برای سرحد رفتن бале гуфтам ки пагоҳ саҳар барвақт рафта мекунем. رو نموشم بروقتر خواب кун سحر گذشته بیا حجت‌هایت رو آماده کن همش میشود رو خواب کن фаҳмо Таво. تمام رو خواب کن Мааш Таво, хуб. худоё ҳоло ман ки корро оғоз накардам ин қадар мушкилиҳо пеш омада истодааст. саҳар барвақт бояд ба сарҳад равам. падару модарам занг зананд чӣ? ба онҳо чӣ мегӯям? ҳолон ки ягон кори мувофиқ наёфтам. агар гӯям ки кор намекунам, ягон кори мувофиқ наёфтам, шояд ғамгин шавам. چی کار کردم رو نمیدونم. خدایا تاویم در کجا باشند؟ تاو؟ Таҳоям нест ку? Аллакай ба кор рафта бошанд чӣ? Таҳоям ба кор рафт. Чаро моро бо худ набурд? Ман ҳайрон. Хай. Беҳтараш рафта дастуриямро шӯям. Ягон чиз мехӯрам. Омаданро як ҳафта шуд. Аллакай решам баланд шудаасту мӯи сар ҳам. Ассалому алайкум бародаро шабачаҳои ғариб ама созед ҷидид мошинкаро дидем беҳтарин мошинка барои немецкия фирмаш мошинкаи беҳтарин метавонед хати 24 соат бигардонед барда 14 мефринам бо тот баланд шид топ гирифти далшид рафти мекорд барои соҳиби биштан чӣ кор мекунӣ рақамҳои табулои кана мағозаи зиёратшо занг мезани бародар ягон ҷур раҳбарӣ намекунӣ расход намекунӣ намеояд почта хати 12 дар пиштаи хонат мешавад. Оҳ, ана ҳамин чиз барои ман лозим буд. худи ҳозир занг мезанам ба мағозаи зиёратшо якта мошинка фармоиш метиҳам. мағозаи зиёратшо ба фикрам ки бародарои тоҷики худамон аст. ассалому алайкум. алайкум салом. ширкати зиёратшо? баре бародар. ман ростӣ дар реклама дидам бародарам. мошинкаҳо барои кам кардани риш ва мӯи сар. барои кам кардани риш ва мӯи сар беҳтарин шадорем бародарам. хуб бародарам ман ростӣ нав омадагиам аз тоҷикистон роҳро намедонам. ҳеҷ гап не бародар. курермон то ҳамон вихиди метротона мебаранд дастонда мерасонанд. барои шумо мушкилие набудастин. шумо номи метротона рақамҳои даститон қати навишта партоин дар ватсапам. курермон ним соат пеш аз расиданаш зангтон мезанад.
خب نباشه برادرم، اگر که امکانیت باشد آوردن زنگ زدن من حتما برآمده میگیرم. خوب شد است برادرم، سلامت باشی. خب برادرم. بهترین کو رفته سلوغان رو در واتساپشون نویسم. تمام باشه چی؟ السلام علیکم. علیکم السلام. حاجیان بیا خوش اومد. بیا توسط کتاب. سلامت هستم. ما این زندگی را بین کوی ایسوسو. چوکا دی تخته شابه چه کردی؟ فاسون کردی میگم. ای تقاولی بیا نقد. بسیار خوب سر تنجی آخه؟ بیا تنجه. بیا بیا. بیا باجا بیا ماشما نقد ماشه بیا. میگم مصطفی جان تا این خونه یا چی هم نیست، این ماشینکا هم نیست. این ریش بروتا چقدر اورو تو رو درو. بگذار باشه تقاولی که نقد کنم. بسم الله الرحمن الرحیم. کویا قصه بگو چی گپ شدی؟ ای باور که تقا همه روز اینترنت رو اومدم ای پیش فکرم یک اینترنت مغازین برآمد. در همین مسکو بوده؟ بله. نامش چی بوده؟ نامش مغازه زیارت شو. ای درونش درمان تقا ماشینکا، масажка، تمام نوع داروهای گیاهی داشتن. عجایب سایت بوده. من همه یک ماشینکا با خودم زاکاز کردم. تو نمی خدمت رو آوردن دستافکا کردم. برآمدم گرفتم اومدم. ریشه کردم چقدر تقا. بهترین آقای اوشای شهان شده آقای. ای تقای شوخی میدونی عجایبش در چیه؟ در چیه؟ ای باور که تاجیکستان هم دستافکا میکرد است یعنی. نه. آقا درک گفتم من روز بچه‌ها پرسیدم گفتن تاجیکستان هم دستافکا داریم وطنی عزیز. همون مساجگاهی که میگوی برای پدر مادرم میگم یا طراحی کنم. برای بابا بیتا. بهترین فکر کردید تا. خای نباشم بگی نمرهشو در واتساپ ما پرتو. بسم الله. بگی اگه چی اومده که اگه زندگی ما یک سرطانه را بشون ان شاء الله میریم با خودت میگم. حاضر. Алло? Здравствуйте. По поводу работы звоним. Да. Ну да, документы все нормально, все хорошо. Да, владеет русский язык, знает. چی شد آقا؟ روسی با کی جایی که زنگ نمیزنن همش زبان روسی میگن. حجت‌هایت همش نغزه ها؟ لیکن همین زبان روسی میگن آخه چیکار کنم؟ آخر به همین خاطر اومدم تا که خانم زبان روسی رو آموزه. خاک نشد چی علاج دیگه؟ تلفن تخم. یا بسم الله. تا چای گیریم کو؟ بسم الله الرحمن الرحیم. ایخ زنجان. نوشی جان. رحمت. تا به همین اعلان یک نظر کنید. شاید برادر تاجیک باشد. السلام علیکم نویسندگی. تمام حالی زنگشون میزنیم انشاءالله. یک زنگ زده بینید چی تا. Алло, здравствуйте. По поводу работы. Из Таджикистана. شما برادرم تاجیک هستی؟ سلامت باشین. بله ما در جای کار لازمه برادرم. تمام برادرم شما فقط سراغ رو روان کنید. خودی فردا نصیب باشد با من بیایید. تمام مایلش. خداحافظ. انا چی شد تا؟ فردا میریم میبینیم برادرای تاجیک خدماتی کار میکنی. هم کار میکنی هم زبان میآموزی. به هر صورت وقتی کار میکنی زبان را بیاموز. میگن زبان دانی جهان دانی. اینجا روسی های حتما دانستن زبان روسی مهمه. فهمیدی جان؟ بله تا. رو استراحت که پگاه میریم نصیب باشه. خب با شما استراحت و ناز من رفته دکومنت‌های خود رو آماده کنم. خب من خیلی جان رسیدیم. حجتات همش گرفتی؟ گرفتگیم. تمام رفتیم. بسم الله. بسم الله. حاجیان چی خبره؟ السلام علیکم. بیاین اکا. و علیکم. خوبه این
ما برای همون کار زنگ زدم. فهمیدم زنگ زدم. حجتاش هستم؟ بله حجتو تفریح حجت رو ببینیم. نه خشم کمتر منتظر شوین حاضر ما حجت رو تفسیر میکنیم ببینیم. خب مالش خاین جان نگاه کن مهم کی بارون پناه بداری جایی گرم هم که نباشه بارون پناه برف نمیسه بهترین جای کوشش کن غیرت کن همه حجت رو تفتیش کردیم همه‌اش درست بوده میتونه فقط برای سر میگم در مسئله معاش ما چی باشه چند خواهد باشه در مسئله معاش جان از خودش واسه چند خیلی خوب کار کرد همون قدر معاش خوب بود بهترین نه دیدی جان انا که حرکت کرد ماش خیر خدا حافظ شما دین خیر می‌ذاریم شما را داریم خاین جان خدا با شکر که کارم پیدا شد بله تاغا وقتی جان اینجا غریبی میگه سر خم میکنی میانا میبندی کار میکنی اگر مشکلی که اومد کم کم صبر میکنی که اینجا که ملک میگونه فهمو جان فهمو تاغا میگم که خوب شد که با من بردار تاجیک کار میکنم خیلی نخواهیش دل دخوی بله راستی زیق هم نمیشم بهتری نه کار آغاز میکنه خب رفتیم خیلی خدایا مشکلی در جای کار داشتم آن هم حل شد اکنون امروز روزی یکمی کاری من است از تو طلب میکنم که برایم براری کار ده و از همه اساس پدر و مادرم است که آنها را در حفظ خودت نگه بدار آمین السلام علیکم بیا کود جان اومدی اومدم کار دارم برای بخیر علیکم بیا من این همه را باید من تیارم اومد جان اینه امروزه کاری شما فقط نمی را پرده میزنیم اینجا را خالی میکنیم که همه چول فرو هم جده جوش شود فهمو جان سر کردیم کارا بول نه شب گیر دیگه شب گیر ما میونم نگوشیم بیشیم یک خالی یک سوی معلومات سوی میکشم ای کارا کارشی خواهد نه اویلکش ساز باشد چه خیلی باشه ایجا شنبار کنیم یا برا بعد با بریم سکلت دیگری بریم کو چی میشه این کار امروزی قوازیم ده اویلکش چند خواه باشه اویلکش ساز میداده باشه بخشیشش پرسامش من بیا مرحمت پرس دیروز درباره اویلک هم قطعی تمام گفت زدین؟ بله گفت همه را فهمونده بودم که گفتم چند قدر کار کنند همون قدر خوب کار کنند همون قدر معاش خوب میگیره یگان چی؟ یگان جنو فهمای؟ نه فهم ای خفای کار شوید خوب شد است چرا با من انیخش رو نمیگن اویلکم رو؟ شاید از برادرم پرسم چی؟ نه وزیر میپرسم میگن که روز یکمی کاریش های درو کرده های اویلک گفت میزنه یکی رفته و مرا فریب دیان چی؟ نه تو چی ها گفته هستی نای مصطفی؟
اینها برادرای توجیک خودمون هستن. بیا بهترش از پای کار شوم. امروز هم گذشت. کارم تموم کردیم. اما درباره معاش هم فراموش کردم که پرسان شوم. خیلی هیچ گپ نی. فردا که به کار رفتم حتما پرسان میشم. کو بیا جیان بیا. چی خیلی شد خیلی کارها؟ خیلی چی گویم تو؟ کاری سکلت؟ خیلی بهترینه. کو بیا خوراک آماده میخوریم بعد صحبت میکنیم. بیا خیلی کو جیان کارها چی خیلی کو یک گپ زن کو رحمه نوشی جان تو. راستی تو در دلم یک شبهه هست. با چی شبهه؟ همین کار دهنده هایی که مرا به کار قبول کردن مرا فریب نکنن باز. ای خدای آخر روزی اول تا تو باید فکرات نقض بکنی. نیتی باید بد نکن. همش خوب میشود. انسانیت همیشه باید که فکری نقض بکنه، فکری بد نکنه. بله تا، لیکن همین روز پرسان شدم گفتم که معاش من چقدر است؟ گفتن که معاش همه یک هست. لیکن وابسته از خودت هست. چقدر که خوب کار کنی همانقدر معاش زیاد میگیری. راست گفتن داخل او خود رو نقض نشونده. اگر گیریم از یک جانب خیلی سخن تو هم درست. باید انسان بدونه که چند قدر معاش میگیرد در یک ماه. لیکن یک چیزی که میگن که میوه صبر شیرینه. صبر که خطا نشان بده، حرکت که خداوند برکتش انشالله میده. فهمیدی؟ خیلی من امروز بسیار کار کردم. من میرم استراحت میکنم. یا بسم الله الرحمن. خدایا مشکل دهنده و مشکل کشا تو هستی. در این ملک غریب مرا در پناه خدا نگاه دار. امروز هم روز دیگه کاری ای درباره معاش یگان چی گپ نزدن. انیق هم نشید. میگرفته باشیم نمیگرفته باشیم. خای خداوند عاقبتش رو بخیر بیاره. وقتی بیدم شده ای خونه هیچ نیاوردیم کو. خای همینجا یک کم استراحت کنم. مصطفی جون چی خوردی؟ نه شیف روسیه خونه چی هم نیومدم ابد. در اینجا یک کم تردم. بشین خیلی مغازه اومدم. نورگی خور کم تره. بشین استراحت کن بعد از پای کار شو. رحمت شیف. سلامت باش. رحمت. ای خدا که روزای سخت پس سر میشته باشد. من که با روزهایم میرسم. خای به همه شکر. بسم الله. گرسنه ماندیم. بسم الله.
ای خدا چی فکرها میکردم اوید غریبی اما همش دیگر بوده است. ای خدایا مشکلاتم را آسان بگردان. السلام علیکم تقا. ای و علیکم سلام. ها جان اومده کو راو درس خونه پارتو او خود اومده شدسته او خودی به مزه نه تقا مسه شما خوردن گیریم به حضور. چی ما چو کرد بو ای کار اومدم تقا سخت ماده شما به حضور بایشته باشید. اخی یک او خودی به مزه اون نمی تو یک جای بخریم من میدونم خیلی بفرایی. ای خدای خیر بخیر باشه. مصطفی بله تقا. بخیره اخی چی گپ شد که نمیگو؟ بله تقا بخیر است. خواهش است ما کمک تنهایم بودیم. خواهش است ما تقا بخشش. عجیب. خدایا مشکلاتم را آسان می‌گردون. خب نصیب اینه من برآمده استم کو شید بعد یک نیم ساعت دیگه این چوکه نباشه. مصطفی یه بچه این روز شده تو کار نمیره. ای تقا تمام جایم درد میکنه. کجا درد میکنه؟ کوی ایجاد بخی کو میانم درد میکنه تقا پاچکام قوت نداره. آخی گفتی همون شرکتی که بود هم داروهای گیاهی داره گفتی با یگان 2 روز زکس نکردی فرمایش ندادی؟ شرکت گفتی دارو گفتی در یادم زد همونی که هجومه هم میکنن تقا هجومه کنم فایده میکنه. البته آخی هجومه سنت این میان دردید هم موت شلپرید میروه بخی ایجاد خیست بهترین میشه تقا. خیست من تو همون جا را میبرم تا یگان مترو را من هدایم کار میرم خیست. خب حاضر. مایلش تست بجون آماده شو. خیلی مصطفی جان مترو براتسلافسکایا اینه مرحمت کن میگی همینجا فرم تقا. خیلی پیش مترو براتسلافسکایا گفتی کو پنجم بیخلینا یه تقد улица Братславская 6 او قدر دونیست 200 متر هم دومش میتو تا آنجا را برام خد میتونی که میونم درد که ایسه قطی پوچکم. ای مصطفی جان دست دارم اورنج خفی جان من کار دا دیر کردستم اکو منظره دا مالش تقا 200 متر باشه خب بگرد با پشت هوی میشه آخی مالش میره با میون پیون تا اونجا کو قدر نیست هم улица Братславская 200 متر میرم. خب تا خدا نگهدار. مالش اینش هم نبوده است. улица Братславская 6 форум подъезд. خدا را شکر یافتم همینجا بوده است. السلام علیکم. علیکم السلام ورحمت. مغازه زیارت شد؟ بله. سلامت باشین. بیاین برادرم بیاین. سلامت باشین. مرحمت کنید شینی برادرم. شین مرحمت کنید. از آرامه. چویا گیریم برادرم بگیریم مرحمت کنید. سلامت باشین برادرم. راستی پیش ما خدمت اومدگیم. مایلش همین یک چند روز میشه همین میونم درد میکنه پوچم کم قوت شدگی میسوزه درد میکنه پوچم. فهمو برادرم حاضر فیته باشکا میشینیم بعد از فیته باشکا مساجتون رو میگیریم حجامتون میگیریم روی حلش هم یای فایده میکنه میگین شما؟ بهترین چیزه. ای سلامت باشین. بیاین خوب برادر عزیز اینه شکف در لباساتون رو ایواز کنید باشکا تیاره باشکا دمشینید. خب
حجامه چه خیل بوده؟ ای باور که راحت کردم درخت هم فایده میکرده. خوش به تو. برادرم ایم ما را حساب کنین چانس میشه کان تصارف میم. تمام. میبرم. داش ماست. تحفه از دکان ما برای کسانی که حجامه میگیرن آب زمزم و تسبیح تحفه داده میشه. هزار رحمت کلام. خوش اومدید. بسیار هم خرسان شدم. هزار رحمت. خوش اومدید. خب احتیاط کن اختونه. خب رحمت کلام. معلش. تاغو алё тағо бовар кунед ин маркази хизматрасони зиёратшоҳ омадам ҳиҷомаам кардам куд ҳами хел сабук шидам дар баданам дигар не дарди миён мондааст не дарди поча мондааст беҳад фоидаи хуб доштааст вале ҳатман як рӯз шумо бекор шавед ҳатман шуморо гирифта меёрам маҷбур майлаш тағо ман худ мерам хона майда хоб тағо то бегоҳ анака хушбахтона имрӯз ойлик ҳам мегирем хело ҳам мунтазир шудем тағоям ба кор нарафта бошна чи тағо ба шумо чӣ шуд ба кор нарафтед намедонам ҷиан чанд вақт ин ҷониб ҳамин пешонаам ва болои биниам дард мекунад фикр мекунам ки ҳамин тамоми димоғом маҳкама намедонам чӣ кор кунам худо салом мекафади тағоям шояд гаймарид бошанд чи ҳозир алё ассалому алайкум мағозаи зиёратшоҳ бале ҳамин тағоям ростӣ як ду рӯз мешавад мегӯяд ки сарамро бардошта наметавонам пешониам дард мекунад шумо чӣ тавсия медиҳед бале ана ҳамин нишонаҳо дар тағоям ҳаст хоб намоша шумо ба мо сурғо равон кунед мо ҳатман ба назди шумо меравем хоб ташаккур худоро шукр роҳи ҳалашро ёфтам тағо хезед меравем ба куҷо ҳамун ҷое ки ҳиҷома рафтем ҳиҷома кардем ку дар ҳамунҷа бемории гаймаритам табобат мекардад ин шамол зада гап пешони мара биёр ягон дору бихӯрем тамом охӣ ҳеҷ гап нест охӣ охир тағо духтур худашон гуфтанд ки бемории гаймарӣ дорам тағотон меги яравем беҳтарин мешавад бародари тоҷика хайр рафтем биё тағо равем биё тағо биё ина 12 этажам ёфтем омадем ина ҳамон 333 офисчон ассалому алайкум ассалому алайкум саломат бошед ассалому алайкум бародар шумо занг задена бале ҳамин тағо омадагем бахайр аст гаймари чонға мета шумо занг задем тамом гап зада будем хайр беншинем суҳбат мекунем хоб саломат бошед гузаред тағо хуш омадем бародарам хуш омадем саломат бошед маромат кунед чой гиред шикоятотон чиям бародарам докторҷон рости гап ҳамин пешониму болои ҳамин чашмон бештар дард мекунад фаҳмо ҳамин сара хам мекунам бисёре баъд безобита мешавам сарам вазни ина тамом табобат мекунем иншаллоҳ ба повостаи сим задан шумо табобат мекунед ба дорои гиёҳӣ зиёда аз 5-6 то 8 соата давом метиҳад то 8 соата меравад бале хай намошам ҷиян интизор мешида хоб тамом майлиш мо омода хуб тамом бародарон иншаллоҳ ман ҷоро тайёр мекунам омода шуд файротон мекунам
ай тағо чӣ хел шудин? خیلی الحمدلله سبک شدیم. باور که در قدرت خداوند جانم جان همین درد شمیتیا با شفا شده یک دوروی یک گیاهی میتیا میدونم. خیلی سبک شدیم. خیر میشه. بهترین. خیر خونه میریم ها. میریم آه دیرتر شد رفتیم. ای در قلفای کو چی گپ شده باشه؟ یا شیف ازم زنیم؟ مصطفی داخل ماشین بیا. شیف همینجا بده کو. بیا کوچیان. السلام علیکم. و علیکم. چوب رو اومدی تاری؟ شیف چه شما؟ میشه برام. چی گپ شد چی؟ امروز روز معاشگیری همه محکمه کو. راستی گپ این روز کلان خود مام زنگ زد که کارخانه مفلس شده. همه را محکم کردیم. برادرایی که خطی ما بودن نیستن. همش. بعدی چی خیلی میشه شیف؟ امروز روز معاشگیری آخه. من چند قدر وقت میشه در اینجا کار میکنم. همه را از خودم. خونه سمروان کردم نکار با پدر و مادر. من میفهم شما را مصطفی جان. همش میفهمم. من راستی گپ معاش نگرفتم اما نکی من پولگیر از خدا کلا دیدم که شیف آدم خوبه. همین معاش کشید اول خط زنگ میزنم. این پول میگیریم ما میتونم. تشکر شیف. زنده باشه سلامت باشه. یه چیزی دیگر هم در خاطر دیگر مصطفی. خب همین کارخانه که هوی کرد اول شما را زنگ میزنم. موقع شما کار کردیم همکاری کردیم بسیار کار خوب داشتین برای همین اول شما را ما زنگ میزنیم. ما از شما راضییم. ما هم راضییم. خب با شما روزی خوب. مالک شما مصطفی جان. سلامت باشید. حتما زنگ بزنید. لیکن حتما ما رو اذیتون نبرید. حتما ان شاء الله. رحمت. جیان السلام علیکم. و علیکم السلام. چوکا دی کجا میگردی؟ سحر خط خونه ده نبودی؟ تنجی ای اوخی؟ ای کاش تنجی میشد آقا. تنجی ای اوخی بخیره؟ چی گپ گام زن اوخی شد روشن؟ آقا من دیگر کار نمیکنم. برای چی؟ مصطفی گوش کن جیان. هر یک کار صدا خود شد. و چی سببه که تو نمیخوای کار بکنی؟ و این کاری غیر امکانه که آمدی و یک مراد و مقصدی کار نکنی. که غیر ریختر شد گمزن کن. سبب در چیه که کار نمیکنی؟ آقا بیا خانه میریم خانه شما رو گم میکنم. خواهیش هشم. لیکن به هر صورت ناامید نشه. پگاه خدا خواهد که من شناسای بسیار دارم. زنگ میزنم یگان جای کاری خوب دوورده میمونیم تجیم. خب؟ تاقا نباید. بیا دیگه اختون غم نتین. برای چی آخه؟ راستی رفتیم بسیار جای شهری مسکو را گشتیم. فکر میکردیم که اینجا اومده کار یافتن و کار کردن و پول یافتن آسانه. پول میوم آرزوهایی که پدر و مادر دارن وارا عملی میکنم میرم وطن. لیکن صد افسوس این خیلی نبوده است. بسیار هم مشکل بوده است. به همین خاطر خلاصه برآوردم که من میرم نزد پدر و مادر وطن میرم. جان سراسیمه نشه. همش خوب میشه. از ناامیدی و بس امید است. پایان شب سیاه سفید است. هر یک مشکلی که به سر انسان میآید عاقبتش باید راه خوبی داره. فکرت خوب بکن. من فکر کردم تا من وطن میرم. خیر اختیار در دست شما. من خوب فکر کردم تا شما یک خدمت دیگه کنین تا خواهشش من. چه خدمته؟ با من را بلیت بگیرین. من وطن برمیگردم. حتما که وطن در هستم پول شما را برمیگردم. جان آمدن نکن ما را آگاه نکردی. زیغ نشه. بلیت هم میگیرم. با برده سیلت میکنم. رفتی اپانده پدر مادرت سلام میگی. در حمایت دعا میکنن تمام. میشه؟ تشکر تا. خیز برام آماده شم و بلیت تاوز میگیرم. جان پیش از همه وطن که رفتی
اول پدر و مادرت سلام میگوی با خیش تبارو و حق همسایه را حتما تمام هموطنان را سلام میگوی حتما. و اول کوشش کن که حجتات تئوریک دانشگاه بسپار. خوب تمام. یگان مشکلی شید من همیشه هستم. خدا باشکر. تشکر. ها میگن که دانش طلب و بزرگی آموز تا به گذرد روزت از روز. انا اگر دانش نداشتی معاشرت زبان میدونستی با این قدر عذاب نمیکشید. خدا دیدی عذاب برو. بله تمام. انا به همون خاطر میگن هنر آموز کس هنرمندی در کشایی کنی نه در بندی. میرای دانشگاه با اثر بلند ختم میکنی، دانش میآموزی، هنر میآموزی و ان شاء الله که اینجا نمیگیری زرست. و میای سر بلند خطی کار میکنی خوب میشه. فهمیدی؟ خبیشی ماشین کو بریم با ان شاء الله بود برای چخشم. تاغا لبا گفتم یا چی بگم شما دا چی باشه؟ اول برای همش رحمت کردن تاغا، بعد بخشش که بسیار شما رقم بودیم. هیچ گپ نه جنگ تاغا، همش بخیره. انسانیت در زندگی باید این پسی و بلندی ها را ببینه. زندگی خودش مثل یک دیگه، هر قدر که در داخل او میجوشی همون قدر پخته میکنه. خدا خواه روی سفر دهی ساخت سلامت رفته دانشگاه ختم بکن و نصیب باشه همینجا میبیوی. خدا خواه اگر دل نیتت باشه. یگان مایده در روی سفر هستی زیخ نشه. همش بخیره. خب خوب تاغا رحمت کردن. سلامت باشه. خیلی جان روی سفر سلامت باشن. رحمت برای رسیدی همه. انشاءالله بزن جان. حتما. خدا نگهبان. بلش خیر. خدا نگهبان باشه چیم. غریبی کوی سخت است ای برادر، غریبان را نکودارو میازار.